اونر ہے پیا دکان دا۔ عدیل بھائی، تہاکوں مبارکاں ہوون ڈھیر ساریاں، اللہ تہاکوں سلامت رکھے۔ پیسے نہیں لڳے؟ پیسے توں بغیر تک۔ دکان نکتی ہے۔ جی؟ اے چاہ مٹھے دی دکان ہے، کھیر ہے، دودھ ہے، لسی ہے، کیا شے دی دکان ہے؟ اے ہر شے دی ہے۔ بہت اچھی دکان ہے یار۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، گرمی تاں کائنی؟ بڑا نکما کھڑا تھیا، کوئی کم شم کر گھدا کر، ݙیکھاں۔ دوستو، اساں سوڈا لا کے تے ٹنگ چھوڑے، انہاں کوں صاف کر چاہ پلا توں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت وی چنڳی، بالکل فٹ فاٹ۔ اچھا جی دوستو، جیویں کہ تساں ڄاݨدے ہو، میں ہاں رمضان ساقی تے میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ادھی پرچ پوری پیالی، ساقی ولاگ 042۔ جی ہاں دوستو، بالکل نیو ڈائیلاگ۔ تہاکوں کیویں لڳے میرا فنی ڈائیلاگ؟ کیونکہ ذہن وچ کݙݨ دا آیا ودی، میں کہ دوستاں نال شیئر کر گھنساں تے دوستاں کوں نا ݙس گھنساں۔ ادھی پرچ پوری پیالی، ساقی ولاگ 042۔ جے اگر اے ڈائیلاگ ٹھیک ہے پیا تاں تساں کمنٹس وچ ضرور ݙسیسو۔ تہاݙیاں محبتاں ہن پیاں، اڄ دا مزیدار جیہاں ولاگ پئے ہیں شروع کریندے تے تساں سارے نال رہسو تے محبتاں ونڈیسو۔ تاں ہݨ ڄلدے پئے دکان تے، دکان تے ونڄ تے ذرا کم ہے پیا، کاروبار ہے، اڄ تہاݙے او شیئر کریسوں تے دوست شیئر کریسوں۔ تے بقایا تہاݙے نال محبتاں ہن۔ اللہ پاک دوستاں کوں سلامت رکھے۔ الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ میݙا 28,000 فالوور کمپلیٹ تھی ڳئے تساں دوستاں دی محبتاں نوں۔ میں لو you تھی ڳئے جیکے دوستاں کوں، اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر خیریت؟ اچھا جی دوستو، طارق نال گوانڈھی میݙا آ ڳئے، ودا میں ٹردا ہامی۔ تے اڄ ہک تہاکوں سرپرائز ݙیوݨے۔ سرپرائز کیڑھا ہوسی؟ او سرپرائز ایجھا ہوسی کہ اڄ ہک نویں چیز گھندا پیا، تہاکوں میں لازمی ݙکھیساں، جے اگر ڳیا صحیح the time لڳا۔ الحمدللہ، بسم اللہ پڑھ تے دکان کھول ݙتی میں۔ تے سوٹ استری کر ڳیا ہامی 11 ربیع الاول کوں۔ تاں اے استری تھئے پن، او استری تھئے پن۔ اے سوٹ ہک استری تھیا پئے، لیکن میں نہ ایکوں نہ تہہ کیتا، نہ ایکوں فٹ کیتا، میں نہ کش ہے۔ تاں اے نویں چیز ہے، مطلب اتنے بٹن لا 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 میرے ترٹے ناستے پئے۔ تاں ہݨ پئے دکان دی صفائی کریندے۔ فائنل دوستو، اساں شاپراں دے وچ سوٹاں کوں پیک کر ݙتے بالکل۔ تاں اے شاپراں پیک تھئے پن۔ تاں ہݨ نکتے ہیں بالکل ٹنگیندے، مطلب انہاں چیزاں دے وچ۔ دوستو، اساں سوڈا لا کے تے ٹنگ چھوڑے، انہاں کوں صاف کر تے بالکل کلیئر کر تے کیویں لڳدی پئی الماری میری فٹ لڳ ڳئی ہے۔ الحمدللہ سوٹ سوی چکے ہیں۔ تے ہݨ باری ہے انہاں سوٹاں دی۔ انہاں سوٹاں ہݨ میں کٹائی کرنا، کٹائی کرݨ دے بعد ولا انہاں کوں سلائی کرساں، سلائی ہے توں بعد وت جیڑھا ماحول سے سارے کٹھے ہیں۔ تے دکان دی میری لک ہے پئی۔ تاں اے دفتر ہے پئے چھوٹے جیہے، جیڑھے نکی مکی ویڈیو تساں ݙٹھے رہندے میݙیاں۔ جی دوستو، جیویں کہ تساں ڄاݨدے وے، میں اتھاں آیا ودا ہامی افتتاح تے، اپݨا میرا دوست بھرا ہے پیا خلیل، تے چاچا منیر دا پتر ہے پیا، تے میں اس دے افتتاح تے آیا ودا تے تہاکوں دکان دا وزٹ کریندے ہیں، دکان ݙکھیندے ہیں، بیکری بݨیسی نویں۔ تاں ماشاءاللہ سوہݨی سیٹنگ کیتی پئی دکان دی۔ خلیل بھائی، تیکوں مبارکاں ہوون ڈھیر ساریاں، ایڈوانس، دعا توں پہلے پہلے۔ اچھا، کوئی مٹھائی شٹھائی کوئی 2-3 کلو ݙیسو ساکوں؟ اے مٹھائی دی ماشاءاللہ سیٹنگ تھیندی پئی ہے۔ السلام علیکم جناب، ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ آؤ جناب، ٹھیک ٹھاک ہے، خیر خیریت؟ ماشاءاللہ سیٹنگ تھیندی پئی ہے، مٹھائی وغیرہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، منہ تے پاݨی ویلݨے لڳ ڳئے۔ کنوں؟ مفت والی چیز، آہا ہا ہا، ای کھویندی ہے۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پئی دکان سیٹنگ تھی ڳئی، ماشاءاللہ، مٹھائی وغیرہ لڳ ڳئی ہے۔ تے نال بسکٹ وغیرہ وی۔ بس سب بسکٹ کھاؤں گا، میرے کوں لڳدا ہے۔ مبارک ہووے ڈھیر ساری، ڈھیر ڈھیر ساری۔ خلیل بیکرز اینڈ ملک شاپ۔ بس کر جا۔ کیوں نہ ہووے کہ میں شاگرد والے دکان تے اڄ ہتھ ݙتا ہاں، سلام دعا کیتی ہاں۔ او جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آپ سناؤ اللہ۔ ٹھیک ہے، گرمی تاں کائنی؟ بڑا نکما کھڑا تھیا، کوئی کم شم کر گھدا کر، ݙیکھاں۔ ہاں، صحیح ہے۔ دکان تے مبارکاں ہوون ڈھیر ساریاں۔ ہٹی دیاں ڈھیر ساریاں۔ کیا حال ہے؟ جانی کتھے ہیں؟ کتھاں ودے تھیا؟ سیریس کیوں تھیا ٻیٹھا ہیں؟ حال ݙے۔ چنڳا ودا۔ میرے کیمرے دے وچ پورا بُتھاڑ تیݙا آ ڳئے۔ دکان نکتی ہے۔ جی؟ اے چاہ مٹھے دی دکان ہے، کھیر ہے، دودھ ہے، لسی ہے، کیا شے دی دکان ہے؟ اے ہر شے دی ہے۔ بہت اچھی دکان ہے یار۔ اے کریم وی ہوندی متھے تے لاوݨ کیتے۔ کریم ہوندی ہے۔ اچھا، دعا منگیندی پئی، ماشاءاللہ، الحمدللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، آمین۔ کون منگدا پئے؟ خلیل بھائی، ماشاءاللہ۔ اچھا جی دوستو، فائنل تہاکوں پتہ ہے کہ ولاگنگ پوری شروع ودی ہے تے میں کدے کہ دوست ہک دکان کیتی ہے، دوست ہے، بھرا ہے پیا، سڄݨ ہے پیا، ویسے تھیا میرے توں ناراض ودے تنویر بھائی، کیونکہ میکوں افتتاح دا آکھے نا تے میکوں ٹائم نہیں لڳا تے نہ میں آ سڳا، تے اس کول پہلے پہلے میں انہاں ویڈیو دے وچ معذرت کرنا، تے بھائی سارے کن معذرت کرنا۔ آ نہ سڳا، لیکن میں سپیشل ولا آیا ہامی۔ انہاں دا کم ہے نا اے۔ تاں میں تہاکوں دکان دا وزٹ کرا کے نال بھائی ہوݨی آکھے بھئی ساݙی دکان ݙکھاؤ ہی سہی، لوکاں کوں، ویور ساݙے کوں ݙکھاؤ چا، جیڑھے دوست احباب ساݙے علاقے دے ویڈیو ݙیہدن۔ تاں بھائی عدیل صاحب اونر ہے پیا دکان دا۔ عدیل بھائی تہاکوں مبارکاں ہوون ڈھیر ساریاں۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو۔ خیر نال افتتاح کر چھوڑا وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے بھائی ہوݨی دکان کیتی ہے، میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ اے میں جیڑھے ویڈیو دے وچ بعض اوقات میرے کن دوست ہک ݙو پچھی پیا ہئی بھئی او تیرا موبائل نال سامان کتھے، تے اپݨا عدیل بھائی اے ٻیٹھے تے اس کوں ݙے ݙتا ہئی۔ تے دکان انہاں دی، ہر شے انہاں دی ہے، تے اے اوندا بھائی کھڑے تے اے سارے نال تے بھرا ہن نا آئے ہوئے۔ تاں اے ماشاءاللہ سوہݨی سیٹنگ کیتی نے، اپݨا سیلنگ وغیرہ کیتی نے چا۔ لالا سیلنگ کوں تو اٹھا کھڑے۔ چلو اللہ پاک سلامت۔ جی؟ پیسے نہیں لگے۔ پیسے تو بغیر تک، پیسے تو بغیر تو بندہ الویندا ہی نہیں۔ تاں ماشاءاللہ سوہݨا سیٹ اپ کر گھدا نے۔ اچھا ماشاءاللہ۔ اچھا بھائی جان، ریپیئرنگ وغیرہ اوکے؟ اوکے۔ موبائل وغیرہ گھنسو؟ ساݙا آئی فون گھنسو؟ چوکھے پیسے بھریسو آئی فون ساݙے دے۔ چوکھے پیسے۔ یار توں 2 لکھ روپے ݙے میں بس۔ ٹھیک ہے۔ کوئی نہیں۔ پیمنٹ ملے۔ وہ میرے کو منظور ہے، ویڈیو دے گواہ تھی ڳیا۔ لالا میرے ویور ݙیکھ کے 2 لکھ روپے دا موبائل میرے کو آکھا نے، میں ݙے ݙیساں، ݙٹھا ہوں کہانی۔ ہاں، اللہ پاک سلامت رکھے، خوش رہے تنویر بھائی۔ ماشاءاللہ۔ ہݨ خوش ہیں؟ ہیں؟ خوش ہیں۔ کوئی ساݙے ویور کوں نکا پیغام آکھݨا چاہندا ہوں دکان دے بارے، ساݙے بارے؟ بس دکان تیری اپݨی ہے بھائی جان۔ مہربانی سائیں، محبتاں ہن سائیں۔ اللہ خوش رکھے، سلامت رہو۔ تاں دوستو، ولاگ تاں چلسی ودا وت۔ بس ودے ہیں کٹھے انشاءاللہ۔ پر لالا چاہ بݨا ݙے یار، ہک پیالی چاہ دی، بلا سر ہی درد ہے یار۔ سر ہی درد ہے۔ سر درد ہے، بھائی، تے بݨا ݙیندا پیا۔ ہیں؟ بݨا ݙیندا پیا۔ چاہ یار پینا، سر ہی درد پیا کھڑے۔ دکان تے کم کر کر، صابر۔ اچھا۔ بہرحال، ہک ہی وی۔ ہاں۔ چاہ پلا توں۔ میرے علاقے دا ہک دوست ہے، بھرا ہے پیا، لاہور رہندے۔ تے او سپیشل ٹائم کڈھ تے ملݨ کیتے۔ او ملݨ ایویں ہے کہ میرے ویڈیو ݙیہدا ہئی۔ پر مزید بھائی ڳالھ آپ کریسی۔ کیا حال ہے تاؤلا بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت وی چنڳی ہے؟ مالک دا کرم۔ فٹ فاٹ ہی وے؟ چنڳے ہی وے؟ ٹھیک۔ سارے محبتاں سائیں۔ اللہ تعالیٰ سے کامیاب کرے۔ آمین، آمین۔ انشاءاللہ تعاون بھرا تیرے دے نال ہے۔ انشاءاللہ، ٻہوں محبتاں سائیں۔ تہاݙے محبتاں ہن تاں تساں آئے وے سائیں، میرے کوں سپیشل ملݨ آئے وے تساں ٹائم کڈھ تے۔ جتھاں ہی ہوسوں، سارے دعاواں تیرے نال۔ انشاءاللہ، ٻہوں محبتاں، اللہ پاک تیکوں خوش رکھے، اللہ پاک تیکوں سلامت رکھے۔ تاں اے کتنی خوشی تھی ویندی ہے کہ مطلب کوئی دوست بھرا آݨ تے مل تے ایہو آکھے نا یار اساں تیری ویڈیو ݙیہدے ہیں تے توں اچھا ہک کنٹینٹ نپی ودے ہیں، اچھا ہک ساݙے علاقے دا ناں روشن کیتی ودے ہیں یا ساݙے علاقے دا اتنا ناں تھی آوے۔ عطاء اللہ بھائی، ایویں نا؟ ایویں۔ تے او ساکوں خوشی تھیندی ہے، ساݙے مطلب ساکوں علاقے والے وی سپورٹ کریندن۔ تاں کجھ علاقے والے ہن جیڑھی ویڈیو آوے تاں بھڄا چھوڑیندن، مہربانی کیتی کرو کہ اپݨے علاقے دا ناں روشن کرو۔ تاں دوستو، ولاگ دا پئے بالکل اینڈ کریندے، کیونکہ ولاگ ماشاءاللہ اڄ ٻہوں اچھا بݨ ڳئے، دوستاں نال گپ شپ لڳ ڳئی تے دوستاں دیاں، مطلب دوستاں کوں مبارکاں ݙیوݨے دکاناں دے، او وی میں ݙے گھدے ہن۔ تاں سارے دوست، تہاݙے مطلب جتنے میرے دوست ہی وے، ویورز ہی وے، فین ہی وے، لو you تھی ڳیا۔ اللہ پاک تہاݙے دوستاں کوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ تاں اڄ دا ولاگ اتھے اینڈ کریندے پئے ہیں تے میرے یوٹیوب چینل تے فیس بک پیج کوں سبسکرائب، فالو ضرور کریسو۔ ساریاں محبتاں ہوسن تے اس ویڈیو کوں لائک we کریسو، شیئر we کریسو، کمنٹ یار کیتے کرو، اچھے اچھے کمنٹس، ٹھیک ہے نا؟ کمنٹ کیتے کرو، میں تہاݙے کمنٹاں دے ولا ویڈیو بݨیساں۔ بغیر لو you تھی ڳئے جیکے دوستاں کوں، تب تک کے لیے خدا حافظ۔